السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل زلفاں والی سرکار۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسو۔ اللہ رب العزت تہاکوں خوش رکھے، آباد رکھے۔ اللہ تعالیٰ اپݨی حفظ و امان دے اندر رکھے۔ تاں ماشاءاللہ دوستو، اڄ دی اے ویڈیو ٻہوں ہی لاجواب ہے۔ اساں اڄ حاضری ݙتی ہے حضرت شاہ رکن عالم نوری حضوری رحمۃ اللہ علیہ ملتان شریف دی دھرتی تے جنہاں دی مزار ہے۔ الحمدللہ اساں اتھاں حاضری پیش کیتی ہے۔ اساں ماشاءاللہ جیویں ہی مقصد ہے کہ اندر داخل تھئے ہیں تاں اساں آکھیا اساں ٻاہروں دے منظر دی ویڈیو بݨا گھنوں۔ مقصد ساݙا ویڈیو نہیں بݨاوݨا، مقصد زیارت ہے۔ اے مقصد صرف تہاݙے واسطے دوستو، جیڑھے تساں ماشاءاللہ میں آہدا بھئی اساں تاں زیارت کرݨ آئے ودے ہیں، تاکہ دوست جیڑھے ویڈیو ݙیکھسن ماشاءاللہ، او وی ماشاءاللہ انہاں دا دل نور نور تھی ویسی۔ تاں دوستو، اللہ والیاں دی دربار دے زیارت کیتی کرو، اللہ والے دربار دی، اور انہاں دے دربار دی حاضری ݙتی کرو۔ اے انہاں دے محنتاں ہن، لوگ دوروں دوروں آندے پن، دوروں دوروں آندے پن، پتہ کائنی کیڑھے ملک توں بندے آندے پن، ٻہوں دور دے لوگ آندے پن۔ اے دوستو کیوں آندے پن؟ اے آپ نہیں آندے پئے، جیندے نال انہاں محبت کیتی او بھیجیندا ٻیٹھے۔ انہاں کیندے نال محبت کیتی ہے؟ آؤ دوستو، انہاں کنہاں نال محبت کیتی ہے؟ انہاں لوگاں نے دوستو اللہ نال محبت کیتی ہے، اللہ دے رسول نال محبت کیتی ہے۔ تاں دوستو، جیڑھے اللہ کوں راضی کریندن، اللہ دے حکم دے مطابق اپݨی زندگی گزریندن، اللہ تعالیٰ انہاں کوں ول اے شان عطا فرمیندے، اللہ تعالیٰ انہاں کوں ول اے مقام عطا فرمیندے۔ تاں دوستو، اڄ لوگ آندے پن، ماشاءاللہ، اساں وی اندر ماشاءاللہ ہݨ حاضری ݙتی ہے ماشاءاللہ۔ تاں الحمدللہ ٻہوں ہی سکون ملے، ٻہوں ہی سکون ملے۔ الحمدللہ کلام وی پیش کیتا ہے، کلام وی پیش کیتا ہے۔ تاں دوستو، حاضری آ تے ݙیو، ٻہوں ہی سکون آندا ہے، ٻہوں ہی سکون آندا ہے۔ تاں دوستو، اے لوگ آندے پن ماشاءاللہ، اے اندر دا منظر ہے، ٻاہروں دا منظر ماشاءاللہ تساں چیک کیتے۔ تاں دوستو، اللہ تعالیٰ کوں راضی کرݨ والے ہن۔ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ کوٹ مٹھݨ شریف دے گھوٹ آ فرمیندن، میں 40 سال رب دی منی ہے، 40 سال میں رب دی منی ہے۔ تاں اللہ تعالیٰ نے ہݨ کیا مقام عطا فرمائے؟ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ آ فرمیندن، ہݨ میں جو کجھ آکھاں رب کریندا ہے۔ ہݨ میں جو کجھ آکھاں نا، رب اونویں کریندا ہے۔ تاں دوستو، جیڑھا رب دی منے، ول رب اوندی منیندے۔ جیڑھا رب دی منے، رب اوندی منیندے۔ تاں دوستو، اے لوگ او ہن جنہاں رب دی منی ہے۔ تاں ماشاءاللہ حضرت بہاؤالدین زکریا رحمۃ اللہ علیہ، ماشاءاللہ آپ دی مزار دی وی حاضری ہوئی ہے۔ اساں سب توں پہلے تے ڳئے اتھائیں الحمدللہ۔ اساں الحمدللہ بہت ہی خوبصورت انشاءاللہ او ویڈیو وی اساں یوٹیوب تے اپلوڈ کریسوں۔ تاں دوست احباب سماعت فرماؤ۔ اے ماشاءاللہ لوگ زیارت کریندے پن، ویندے پن، قرآن دی تلاوت کریندے کھڑن، سورہ فاتحہ پڑھدے کھڑن، سورۃ اخلاص پڑھ کے مل کریندے کھڑن، ایصال ثواب کریندے کھڑن۔ تاں دوستو، اللہ والے دی مزار تے حاضری ݙتی کرو، اللہ والے دی مزار دی زیارت کیتی کرو۔ ماشاءاللہ، بڑا ماشاءاللہ اتھے سکون ملدے وے، فیض لبھدا ہے۔ فیض اے نہیں کہ خالی زندہ ہوندے فیض لبھدے، جیلے او مزارات دے وچ چلے ونڄے ول وی فیض ملدا ہے۔ کوئی ہݨ منتاں اکثر بندے منیندن، کجھ ݙیہاڑیاں اچ کہیں دی پوری تھی ویندی ہے، کہیں دے مہینے اچ پوری تھی ویندی ہے، کہیں دی سال اچ پوری تھی ویندی ہے۔ ول آئے ودے ہوندن کہ یا اللہ، ہݨ کجھ لوگ آہدن تسی ویندے ہو ولیاں کول منگدے ہو۔ نہیں، نہیں، اللہ آہدا ہے کسے دا وسیلہ ݙے تے میرے کولوں منگو۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلۃ۔ اے ایمان والو، اللہ تعالیٰ فرمیندے کہیں دا وسیلہ پیش کرو، وسیلہ ݙے کے میرے کولوں دعا پنو۔ تاں دوستو، اساں وی ولیاں دا، یا اللہ، تیرا نیک بندہ ہے، تیرا محبوب بندہ ہے، اساں ہیندا وسیلہ پیش پئے کرینے ہیں، ساݙا فلاݨا کم ہے، یا اللہ، اے کروا چا میرے مال، اے کر چا۔ ہاں جی، اساں ولی کوں نہیں آہدے کہ توں کر چا، اللہ آہدے، اساں آہدے، یا اللہ، ہیں بندے دے وسیلے نال ساݙی فلاݨی مشکل ہے، اللہ دور فرما، ساݙی فلاݨی پریشانی ہے، اللہ دور فرما۔ اساں اے نہیں کہ اساں ولی کوں آہدے توں پریشانی دور کر یا توں ساݙی جیڑھا نا مشکل حل کر۔ نہ، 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 ہر بندہ اللہ کولوں منگدا ہے۔ تے اللہ آہدا ہے، تساں میݙے کسے برگزیدہ بندہ، نیک بندہ، نیک صالح بندہ، یا اے نیک صالح تاں ہن جنہاں دے مزارات یار موجود ہن، ہک حضرت شاہ رکن عالم رحمۃ اللہ علیہ نوری حضوری دا ہک واقعہ ہے، میں انشاءاللہ تہاکوں سݨیسوں، تاں ݙیسوں اجازت۔ السلام علیکم ورحمۃ اللہ۔